ኣነ ሕሉፍ ዝተዓፅዎ ማሕደሪ ከገና ፅላግ ማይ ዝተመለስኩ ማሕደር ይበሃል። ናይ ነዊሕ ዓመታት ስደትን ከልበትበትን ናብቲ ናይ ቀደም ገዛውትና ተመሊሰ ኣለኹ። ምስሊ ገዛውትና ካብቲ ዝገደፍኩ ብዙሕ ኣይተቐየረን። እንተኾነ ዝፈልጠንን ዝፈልጦን ሰብን ይኹም ገዛውትና እቲ ደስ ዘብል ግርሙኡን ፍቕሩን ከም ቀደም እዩ ዘሎ። እንተኾነ ዝፈልጠንን ዝፈልጦን ሰብን ይርኹም ተጠመጥኩም። እዚ ናይ መጀመርያ ዝመስረትኩዎ ምቑ ሓደራይ ኣብ ቅድሚ ዓይነይ ቅጅል ኢሉኒ። ሰነ ዘሕለፍኩ ናይ ፍቕሪ ግዜያት ሰነደይ ፃሊሽ ናይ ምፅዋዓ ፍቕራት ገልፀለኒ እያ። ማደረ ንገዛ ዲኻ ስኻ ናበ ብሓሳብ ክንከይ ሕጂ ግን ኩሉ የለ ንበይነ ግን ኣለኹ። እንተኾነ እቶም ወልደ ፍቕሪ ወላደ ኸይረኣኹ ዝረሓርሓኮም ሉደይ ክካብ ዘለዉ ኣና ድ ክጥርንፎም እሞ ህይወት ከም ሓድሽ ሄይለ ጀሚር ኸዝተማቕሮ ተበጊሰሉ ጐይተሓግዘኒ። ትሓልፍ ኣለኻ ኣታ ቀደም ስንደር ብኣፍ ደገ ገዛ ይተገቲርካ ኣፍካኻ ኣቢልካ ኢኻ ትውዕል ነርካ። እቲ ምነባ ኣይ ሮማ ምዕበድ እንታይ ናይ ጨናይ ሸቲ ትክሪ ክትመልቂልቲ መቸምታ ናይ ቀደም ሽታይ ክሳብሎም ይረስዕክ እያን እዚኣ ላት ክጥበቕቲ ነገር ይ እንታይ ጨናኻ ሸቲት ንክወፅዳ እቲ ደርጋፍ እግርካ ደርገፍገፍ እንዳበልካ እንወደ እምንዳቐልእኻ ክትሓልፍ ስለዝተማዓኹ እዩ ተቐልቂለ ድሓር ካእሲ ካሓፈርካ ጨና ሸቲት ኪ ትብለንስ እንታይ ሞኸይ ትጨኒኢኻ ደናይ ትለዋቦ ጫማታትካ ገለ ካልቲካልቲኢኻ ተጨነኻ እንታ ብሕብሕ ዋ ኣበይ መረኸምክኒ እሞየለን ከምቲ ናይ ቀደም ቆንጆ ከለኸ ከምዚ ሕጂ ከይተማጃላሕከ ከለኸ ብዝሓለፈ ጎብዝ ሓኒ ክትእትዮ ነበርኪ ሎሚ የለን ዓመት ኮይኑ ክዳል ክምጥም ቅልቅል ተብዝሐ ዘለኺ ተገጢምኪ ኦክሮማ ተገጢምኪ ቀደም ሓሊፉ ሮማ ከማኻ መሲኢልካ ኣንታ ዓጆስ ኣነስባ ካብ ወዲቻኣቶ ክሳብ ሰበንታ ኖርማል እግርእግረ የጀርሮ ቅርፂ ፋቻ ኩሉ ቦት እዩ ዘሎ ትኸም ዝብለካ ሓሳብ ወን እዮ ግደፊ ሮማ ግደፊ ከምኡ እናበልከጓዲኽዮ ኣለኹ እናበልክ መሃላ ድማ ከይጠፊ
ግዜ ኸኺ ክጫማ ክሰቕል ክኢኺ ዳ ሓንድሓንድሓን ኣይግድሰካ እናትካ ጥራሕ ግበ ከማ ከመሲ ኢልካ እንተዓጅስ ክኢለኻ ንስኻ መሬት ዝሕስ ንእሸይ ተሪፍካ ዘሎ እምበር ናስካ ግበር ኣተይዳ ግብር ንዓይዳ ሞቦ ዝሓለፍኮ ኣንታጎ ተናድሞ ተናድሞ ኣንታጎ ተናድሞ ጎበዝ ንዓሞ ናላ ጎተና ባዓልቲ ሓራም ክንዛ ዝበኪ ማማይ ሎም እንታይ ምዃኑ ዘክርክር ለኽሮ ሎም እኮ እታ ትፈቱ ያደይ ማርያም እዩ ቀደምሽ ሰተኸ ሒስኪ ሽምዓ ክውልዕኪ ክትውዕሊ ነርኪ ኣነ ከዓ መታን ደስ ኢሉ ክኽውዕል ሰተይ ሒዘ ሽምዓ ይወልዐ መፂ ኣለኹ ስለዚ ማማይ መታን ባሂሉ ንክውዕል ከምቲ ብቆልዓይ ከለኹ ጌር ክትምርቐኒ ዝነበርኪ መርቐኒ ታ ማህዘር ብልበይ እዳ ፀኒሕካ ብልበይ እዳ ዘክርካ ዲካ ጠበሽ ኢልካ ዕድሜኻ ነዊሕ እዩ ኩሉ ነገር ዘይበሉ ዕድመ እንተባሓሙ እንታይ ጣብቋ ኣለዎ ዘይፀሩ መሬት እንዳኣሉ ኩሉ ንምርኣይ ምቕናይ በለ ደራፋይ ማህደረ ጎይታ ዕድመ ሂቡ ንህወት ብኩሉ ሸነኻታ ክትሪያን ከተስተመቐራ ንምክኣልካ ኮ ዓብ ፀጋይ ፍዕኒ ኩሉ እንኳ ዓርከብ ኩሎ ትብል እንታይ እሞ ብምርጫና ዘይኮነ ብዕጨና እንተሞ ተረታዕና ዝሓለፈ ፋይል ክዓፂኻ ብሓድሽ ምዕራፍ ሂወት ከም ዝተወድዕ ሸን ኣሃዱ ኢልካ ምጅማሪ ትዝሓሸ ከም ዝጠፈሸ ነጋዳይ ዝሓለፈ መዛግብትካ ይትገናፅብ ዝፈሰሰ ማይ ኣይሕፈሰኒ ጥራይ ተስፋ ዘይምቁራፅ ኣነ ድኣ ሞ ዝሓለፈ ምቁር ሂወት ዘዕነኹ ፍጡር እንዴ ኣብ ዘለኹዎ ዕድመ ድማ ኣብ ገምገም ናይ ሂወት ኮይነ ብሰለስተ እጋራይ ጠጠው ኢነ እንታይ ዝሓሸ ሂወት ፅበየን ኢልካ ትሓስብ ካብ ዘይምንባር ምንባር ዶ ካብ ምንባር ዘይምንባር ይሓይሽ ኢሉ ሓደ ጥዑ ሓታታይ እንተዝሓተና ናይ ሕቶካ ምርሲ ኣብኡ ንረኸብከ ስለዚ ከምኡ ትበል ዋላብታ ናይ መጨረሻ ደቂቕ ናይ ትንፋስና ጥዑም ክስተመቐር ኣለዎ ተስፋ ጥራይ ዘይምቁራፅ መዘከርታ መዘከርታ
مذكر توالي نعبا زماكينا حتى بيها أمنا دحان دو طبو ولي طب قبري أجير كذوري يغرينها برازر لو مزالا خاز حاول تحفنا الكاي واي دحان دو من حريل كده حري شكرا أبنا نعص غادي أحطب بعنا بتعلقه نكا قلت لك تودي يا أخي صراحة الله أنا قلت يفهم الله أنا سسحت حتى اللي يدلي نيرة ولا دحرزهم سماي بخا حتى يبهالي أبشر كازعك صفتنا ماينا صريتنا حدي أخصبنا دماء أبغيت عمودنا ايه ده سوالا ماكينة هاقص اللي كنا مزي انتارا عينا اتكسر كان لي اترأي كيف دخلنا تعلمو اتاود اسمعني امورا قالوا خلهم كي حسب امو كراخين مازز حكي يا غوي اوال طوالي كوي زهر سمعتك ده هي قوالك تقبر دلغة وه بغات تاريخ تزوار ده يا قبري عفتنا يقدم غزانا مسمع عزادي اروما تنبر مهلاوا مسفرتكم بوحدو لسكفتا يا قالي دوي بغرب اخيدك اني بوخ بلاي قالك عليك تسكف مش نيت بخر ودي كن طوطو يا نبر يا نبر خوين تريف اذا بخر وديت ولا زل خاب العبكو من انت ان احنا ينفلطنينا دحالك اتقدامي حذاك دحر مفراسو نوح وانت اسيركا مستبت حقاقا بزغبا بينا متخنا مغزعتي مغزعت قدام دا قبل اللي ينبر انت سالي ولدي كور بحر يريس انيو نايت ودي دا قبل ينبر تاقوا دا دي مسانا زلا انا خمز مثلا نقن هلا ود خات مستير مس بيت سبا ديو ابيت زمد يخلص ابي بس من كمي كم زلو خف نخفلت حلنا هنا عارف ده أمبر كان أول حنت زحته نقدر كيدي بلي أنا قري من زلقة كان معيسر عمتها زح زح بيلك استفلا غيوم فح فح يلوم زع أبي خلت زغتامات فري برك خالد غون دك خال حجيت ألا عتاق واز مسكون الرخيب كاسي أنت يا أخ تقول مدلق إنت زنا عاون نزول هيكون ما كم بب ما نقدر مسكون بزو حجي مسلا بونة تتقيم كها أب حدا جزات أرنيفكا، بأمز خروم مس أمتي، أمسي خمر عند رعن غيركا، قد جخت فلين لهم يخا خي نبل، عميل، مو ألكا أبيت محوس كل الزبالة أكل كحيس كلنا أمتي، هي ما هذا، بوحدو، دوكو حب حبو، بحنك غي عبيو، نمر عند رعن زبالة سحور هذا أمر رقمدي، أنت زناتي كو، عاوي الخزي بكي متحسي. أمان متى يقابل تقول لها ترجع؟ عندي موعد رزق كبيرة كبرياء قليلة أبو أقرب مدير أتخاطم يقرأ خو قبلي هل أنا أعرف؟ بكا قالوا راح تزعلتي مني بكا بغير تحسي الكاميرا تغني لك بوس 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 ما ذكرت زي انا حساب كي انت
ተጋጊኹም ኣለኹ ኣርባዓ ናቕፋ ጥራይ ሕሳብ ፈሊጡ ኣለኹ ደስ ክብለኒ ተቐበል ፍፁም ዘይረሃብኩሉ ይቅበለኩም ተረዲእኒ ኣሎ ዝኮናተይ ህያብ እዩ ደስ ኢሉ እኒ ዝበክ ዘለኹ ተቐበልኒ ዛጓል በቃ መቕሽሽ እዩ በቃ ይኣኽለኒ ይኣኽለኒ ኣይቅበሎ ተቐበልኒ ምንደባ ክብለኒ ፍፁም ኣይቅበለኩም ዳሓንዳሓ ናተይ ህያብ ኮይ ደስ ክብለኒ ተቐበልኒ ዘይረሃብኩሉ ገንዘብ ብፍፁም ኣይቅበለኩም ቱ ዓ ሽግር ኣሎ ሽግር የለን ዝወደ ሽግር ተዘየለ ግደፍና ጀራና ክናሪ ግን ንምንታይ ኹም ዞም ሃብታማ ብገንዘብኩም ገርኩም ክሽምትና ትገ ንዓኹም ዝጓሓብ ገንዘብ ክህልወኩም ይኽእል ንዓና ድማ ዝጓሓብ ክብረት ሚዛንን ከም ዘለና ኣትዕኹም ክትፈልጥኩኣይትሕረቕባ ኣነ ፅቡቅ ዝገበርኪ መሲል ንበረ ተዝሕርቕ ኣለካ እቲ ሓዘለየ ቕሬታ ኣብ ንጓለይ ትምፍትሕ ዘከርታ ፅዋሕ መፅ ባዕለ ክትሓፅብለይ ደ ዋላ ዓምና ቅሰል ፀገም የለ ኣራይ በቃ ቻ መዘከርታ እዚ እዚ ሰሓብኪ ዘቐሰል ኩሉ ኣይተበረር ምስለኒ ካልይ ግዜ ዝድፍዕ ተኮይኑ ዶ ድምዕሉ ኣንታ ማህደረ ኣብ ውሽጢ ሃገር ኣብ ኤርትራ እንዳሃለኻ ተሰነይ ኣይናይ ርሑቕ ዓዲ ኮይኑ እዩ ሞ ህላወካ ሕበይካ ህጥም ዝበል ኣብ መንጎ መፅኢልካ መዘከርታ ጓለይ እንታይ የድለኪ እንተበልካ ያሲ እንታይ ይጎድለካ ድሕሪ ሞታ ዲኣ ኣብቲ ወላዲ ኣቦ ዘድልየላ ናይ ህፃንነት ዕድሚ ያ ኳኻ ራሕ ሒካ ያ ኸድ ጥቡቅ ኣለኻ ኣብቲ ሽዑ እዋን ብተደጋጋሚ ዝዋንፍን ዝነበረ ሽግራት ኣድሒካ ምጥፋቅ ካብ መሕቢእ ሓሳብ ዝወሰዱ ክብርሱ ጥራሕ እዩ ነይሩ ድሓን ሕጂ እውን ማይ ሓለውን ኣብቲ ናይ ቀደም ገዛካ ኸልካ ረኸባ ረኸባ ከመይ ኢላ ረኸባ ተሳሊ እዩ እንታይ ነብሩ ኣለዎ መዘክርታ ድሕሪ ሞታ ኣዲኣ ምስ ሮማያ ዓብያ ምስክነይቲ ቆልዓ መዛ ክተመዳ እንታይ ካልእ ኣማራፂ ነይርዋ ብጀካ ምስ ሮማ ተጎዝጊዝካ ንዕባል ሮማ ድማ ብሰንኪ ምስ ሰነድ ዝነበረና ዘይምስማዕን ግርጭትን ኣብ ልዕሊ ከቢድ ፅንኢ ዘለዋ ኣንታ ንስኩ ኣባሃለ እዩ ብዓብዩን ሰርሞት ሰነድ መሓዝኣ ማህደረ ኢላ ስለተኣምን ብቑኑዕ ልባ ክትቅበለና ትኽእል እያ ኢልካ ምሕሳብ ብጣዕሚ ሸጋሪ እዩ ስለዚ ንመዘከርታ ጎር እዮም ዛዕባይ ብህሉን ዘይብህሉን ዝርቡን ዘይዝርቡ እናተዛረበ ኣብ ልዕለ ከቢ ፅልዕ ሒዛ ከምተዓብየረ ከምዝዕብየታ ኣይጠራጠርኒ ንሱ ዳብቲ ግዜ ትስኻውን ብዙሕ ኢኻ ተጋሚኻ ነዛ ሕጂ ጓለይን ካተናድያ ዘለካ ቆልዓ ኮ ኣይ ጓለይን እያ ኣቦኣ ናድላ ኢልካ ኳኣኻ ክሒድካ ፈትየ መዓስ ኮይነ ወየ ድኣ ምዉታይ ክሰስኒ እምበር ሰደድ በዓልቲ ቤት ኣብቲ ሽዑ እዋን ባህ ዘይብለኒ ምንቅስቃስ ርእየላ ነረ ብፍላይ ድማ ምስ ናይ ሽዑ ዝነበረ ስሱ ዓማ ዝነበራ ምቅረብ ኣብ ልዕሊኣ ዝነበረ ንእምነት ቀንጢጥዎ እዩ መጨረሻና ድማ ክፍእዎ በቃ ስማዕ ንማህደረ ምስ ሰነድ ኣባር ደይኮንኩም እንተረኺብኩ ድሕሪ እተለማሚድኩም ካብ ትሰርሐሉ ዝነበረ ኣውፂኻ ካ ሓዳር ጌርካ ኣላ ስለዚ መዝገብ ሕሉፍ ዛንታ ዓፂኻ ካብታ ሓዳር ክትገበላ ዝወሰንካ ቅንእኻ ንጠርጣሪኻ ምስ ሕሉፍ ታሪክ ክጓሓፍ ነይርዎ ሳለ ክትዛረብሉ ጥዑም እዩ ኣነ ግን ኣብ ልዕሊኣ ዝነበረኒ ጥርጣረን ቅንን መሊሲ እዩ ዝዕርርኒ ካብ ደቂ ሰባት ፍይ ኣቢሉ ተጠራጣሪ ገይሩ ይፈጢርኒ ፍጥረትካ ድማ ኣይሽየጥ ኣይልወጥ ኮይኑኒ ተክትገብር ድሓን ሕጂ ኣብዚ ተኻዕበ ምልዛብ ትርጉም የብሉ ሕጂ ኸ መዘክርታ ጓልካ ምዃና ውሽጢኻ ብዘይ ጥርጥር ተቐቢልዎ ኣሎ ወይካ እዩ ምስክረይ መዘከርታ ጓለይ ስጋይ ደመይ ምዃና መፅሓፍ ተቐዒ ተቐቢለ እየ
ብህፃነታት ዝተበደሉ ተኣኽላ ሕጂ እኹል ብቑዕ ወላዶ ኮይነ ካብህባ የደሊ ዘለኹ ግን ከምኡ እቲ ኮይኑ ሓሳብካ ደቂ ንኻ ኣባህ ዝብሎም ነገራት ማዕሪግናን ፀቢዕናን ክርኢና ስለ ዝደልዩ እዛ ሕዛሒሉ ዘሎ ትርኢትካ መጀመርያ ተማዕራር ጨጉርኻ ጭሕምኻ እዚ ወዘልዘል ዩ ዘለካ ዳኒኻ ውግን በርሞይ ከይድካ ርኸብ ክውገን ካበይ ምፅ እየ ሞክውገን እዚኣ እንዳ እሞ ኮይኑ ዓቕሚ ንሓናይ ናብ ፅባዕለ ኣለኹ ኣብ ማዕራር ዝተኻኺለ ሌጋ እንተገይረ እቲ ናይ ቀደም ማህደረ ክመልሰካ እዩ ብማዕረ ዝብፅሐና ኾነ ገንዘቦም ዝግዛእ ነይሩ እንተዝኸውን ብበረና ሓኒቖም ተረት መበሉና ነይሮም ኣንተ ተኸንካኻተን ፀርጢ ዘለኻ ርስዓዮም እንዶ እዚ ዓብ ሰብይ ኮሎምን መጀመርቱ ይኮነ ቀፃሊ ብዝመፀሉ ብጀካ ካለ ሰብ ክሓፅበሉ ይደልኒ ብተወሳኺ ካብ ሕሳብ ክን ላዕሊ ገንዘብ እንዳሃበ ንዓኽ ልቦ ክሰርቕ እዩ ዝደል ዘሎ እዚ ኸ እንታይ ምዃኑ ትፈልጥ ድኻ ዶናታት ብጉርሽ ኖርማልን ዝሰርዕ ብዝብል ዝሰነፋት ሓሳስባ ተበጊሶ ንባዕላቶም ዒንቶም ዕዊሮም ንዓኽ ልቢ ክሰሪቑ መዝሓልቲ እዩ ክገብረኪ እዩ ዝደል ዘሎ ኣነኸ ንውሽጣ ዘይትሰምዕ ንወሳ ዘይትእዘዝ ሰለስተብ ጌርካ ዲኻ ትወስደኒ ዋ ነቢ ከመይ ዲኻ ትግምተኒ ኣብ ግምተይ ሞ ካልእ እዩ ሚዛንኪ ግን ነዚ ኩነታት ተረዲኺ ካብዞም መንእስያት እዞም ዓበይቲ ናይ ዕድመ ሰብ ፀጋዮም ኣኽፊኦም ዘሎ ምናልባት እዚ ሰብኣይ እዚ ድማ ኣብ ገዝኡ ባንደለም ቅንፈሰው ኢሎም ፅበይዎ ህፃውንቲ ቆልዑት ክህልዎ ክእል እዮ እዚ ንጎ ንጎ እንዳ መፀናዕኺ ዘይተቐበልክኒክብል ዘርፊ ዘሎ ኣብ ስለ ልቦና ናይ ደቂ ሰባት ፅቡቕ ናይ ምርዳእን ግንዛብን ተኽእሎ ኣለካ ካብ ካርዎሽ ግን ንምህር ናይ መሓሸካ ኣቲ ድማማ ትላገፅ ኣለኹምሽ ንዓና ይስክነዕኒ ሮማ
ዕንቅፋት ንጎዲ ሓት ኣብዛ ኣፍ ደገ ገዛ ክጠጠውል ክምስገዶም ኮስ ስራሕ ወድየ ክሳብ ዝመፅእ ኣብ ሰሰጢሕ ክፀኒሕ ግኒ ኣንቲ ኣንቲ ከምተን መሓዙት ክእርኒ ብል ክገዛ ክኸሰይ ትብል ኣይ ምስ በዓል ንስኻዶ ንእርና ባሎ እዩ ሳለ ወዲ ኸዓ እንታይ ግበርለ ኢለጊ እንታይ ሰብ ደሳዩ እንዳ ኣነምሳኻ ኣድራስ ስምዕ ሞርማ ሓፍተይ ሓፍተይ ኣይትበለኒ ሰብዓ ሸኻ ዘረባኻ ሰሚዒ መሰተኻ ከይመስሎ ዋ መቸም ነዛ ነብስኹና ጓል 18 ዓመት ክትመልሲ ሕርግ ክትብል ዘለኺ እሞ የለን ዕድሚ ክበዲኺ ናይ ዳመን ዕድሚ ክበልዒ ዘርዮ ወይ ኸ ኣንስኻ ድሚ ዕፊ ኢልካ ጎቢጥካ መሬት ክትልሕ ዘለኻ ዘለካ እንበር ኣነሳ ኣለኹ ጌና ስምዶ ሕጂ እንጌይረ ክሰንኪድ ክፅርሖ ክሰራሪሕ ክወዲእ ክኾን ክዲኺ ኣብዚ ተገቲል ክጠጠውልክ ዘለኺ ዋ ኣንቲ ኣንቲ ንምና ክነግረልክ ወረ ንመና ተገፍዕልና ንብል ደዋል ኣብ ሰንኪ ከመንገዲ ገዛና ክንቅየ ሳህለስ ብኣይ ተማይርካ ሕጂ ግ ብሎኮ ክስብስዋርድያ ተረኺቡ ከድና ከድና ሮማን ዕበድ ሄሎ ኣምና ሄሎ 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 ኣምና ከመይ ቀኒኻ ሰላም ይኽሉ ከመይ ቀኒኻ ሰናይ ሰናይ ኣምና ከመይ ቀኒኻ ሰለኻ እንታይ ተሳኢኑ ንመዓል ሰለስተ ግዜ ንበላ ኣለና ከመይ ዝበል እንታይ ገይረ ጉቦይ እንድዩ ኣይ ጣማኻ ንፈደየሉ ዕድመ ይሃበና ዳኣ እንበሪ ፅቡቅ ግብርካ ስበዝፍደ ኣይኮነን ሓደ ሰብ ንቤተሰቡ ንዓፅመ ስጉ ንውላዱ ዝገብሮ ኩሉ ኣይፀባፀቦን እዩ ፍቕሪ ንክሰቡ ስእለሓ ወይ ብዛዕባ ፍቕርስ ኣይትጠራጥር ኣነ ጓልካ መሊእ ዝፈትስ ፍቕሪ እዩ ዘለና ናት ክዳ ግበር እምበር መዘከርካ ጓልይ ዳ ኣበይ ትፈልጠኒ ክፀላእን ክትፈትዎኒ ኣታ ስእለሓ ወይ ንዓኻተ ዘይፈለጠትካ ንኢትካ ትፈልጦ ሮማ ጉዳሶም መፅንሓልኪ ጓለይ ኣብቲ ትውዕለሉ ቦታ ከይደ ረኺበያ ነይረ ምስ ሰብ ፅቡቕ ዲፕሎማሲ ይብላ ነዛ ክዛረባ ዓድር ክልያትኒ እሂ እንታ ከፊእዋ ከምኡ ኢላ ምዕባያ ፀላእኽዋ ኣበይ ሞ ትፈልጥኒ ኮይኑ እያ ተቐቢላትኒ ከምትራ ሰብ ዝመስላ ገይራ ፋንያትኒ ትሓቃላ ብዝኾነ ከምኡ ዓይነት ጠባይ ሒዛ ምዕባያ ይፀላእኽዋ ኣብ ስራሕ ዘለዋ እምነትን ኣብ ነፍሳ ዘለዋ ተኣማንነት ግን ኣድኒቕላ እዩ ንሱስ ሓቅኻ ኣነ እውን ዓፅሚ ድኣ ከይወግኣኒ ኢድካ ከይሰብረካ ኢለ ብፅቡቕ እየ ዕብልካ ይኣምን ይቐኒለይ ሮማ ሓፍተ ሕጂ ግን ሓደ ነገር ሓሲበ ነይረ ሓራይ ፅቡቕ ሓሲብካ ተቐዳማይ ኣቦኣ ምዃነይ ከይሸራረፍኪ ብግልፂ ክትነግር እያ ካልኣይ ድማ ክተራኽብን እሞ ኮፍ ኣቢለ ክዛራርባ ዘለሎ ሳለሳይ ድማ ኣቦነተይ ብልብነዕ ተቐቢላቶ ናይ ኣቦነት ሓላፍነት ተሰኪመ ከምቲ ደልዮን ከምቲ ሓስቦ ናብራ ከንብራ እሞ ውርሻ ኣፍሊጥ ድማ ደገ ኮስዳ ሓስብ ኣለ ሄሎ ሄሎ መስመር ሕማቅ እዩ ዘሎ ሎ ሎ ኣተ እድበለኒ እንታይ ኢድ እንታይ ተዛር ዝበለ ሄሎ ሰምዓካ ኣለኹ ስእለሓ ወይ ዝበልኩኮ ሰሚዕኻ ንመስለኒ እወዎ ሰሚዕካ የ የግዳሲ እቲ ውሳነ ብኢደይ እውን ኣብ ኢድካ ይኮነን ዘሎ ፅቡቕ ከዘራርባ እንዴ ሽዑ ክነግረካ ፅቡቕ ካልእ እቲ ሰብኣያ ድያ ዝነበረ መን ትባዓልካ ረሳ ማህደረ ዝበሃል ማህደረ እንታይ ሰማዕኸዮ ነገር ኣለክን ይ ወሪድ ንሮማ እንታ ክሰምዓሉ ድኣ ገሊእ ሰብ ኣሎ ብሎ ገሊእ ሰብ ድማ መይት ይብሎ ርግጠኛ ኣይኮንኩን ኣጎር ብዓይነቱ ዝተፈለየ 100% ዝተጸቕጠ ባህርያዊ ዘይቲ ሻምፖ ኮንዲሽነር ቀሪቡሎ ኣጎር ካብ 14 ባህርያዊ ዘለዎም ፍርያት ዝተሰርሐ ስለ ዝኾነ ኣብ ጨጉርና መስተርሆት ክፈጠር እዩ ኩሉ ግዜ ምርጫኹም ኣጎር ሻምፖ እዩ ፍርያት ኣጎር ክትጥቀሙ ምስ ትደልዩ በዚ ቴሌፎን ክትወከሱ ትኽእሉ ወይ ድማ ኣብ ዌብሳይት ንኣትኹም ኣድራሻና ወሲድኩም ክትእዝዙና ትኽእሉ
تعال أخون كتنا بعيد سخخة تنا بعيد يا أخي أتسهل حول أي كتب مخرن من جميت إيكا أنت عايزو أبو أن مذكرت عقوالي في وسدي إبلا من الله مان مهدرة مهدرة واه مهدرة أنا جزء عبي واه كل مرنا بيد أخي الدليل سمعسك حفظ وجيك مهدرة زاقل عمنا أبو الله زعمنا تحتن لغي أتسئلة أنت سخاء بالي ويقول ماذا أقول على كم لطورنا مني مخدودة وحي أتسهل حوي حجلنا عنك دين مخرني أنت هين مخاني ما ذكرت هيك وسد لي نسخة أسهل سيد فجأراتي ماذا أقول على أخم كرسي من طول شيخ عند لكم ما ذكرتها لم انتهى الناشعة تمال على سن زلة أبقى ترس رحي أبلي تدق عسي من فساوت رمسي قال له أنا فقر قوالا يفلطني كابز في الترس قابزة ساعة تزيئة بزخونة قوال هوان بفقر تأساسير يفلطني حجيقن حد قاود يعني ندن قلب بيت فتاة سبا قاد إيماتني انتهى زقوبرا ما ذكرتها فلما جمّر أقزي البيت دهس يسك قوال هوان يخي نزل قن لبيت قبيل كي كتساسيو كتقايشي فقادي نياري مذكرتا كم لبسين لا علي زفكرك نحطو خاز خوف ملسي اما عاد فقرات كم لسلك ازي قنبو تسرح كاز تتالق عشر سمعنا له انا نعاني لحتى هذا اللقو سات ملسمي وتحول نسيني ولا خالي قدي لكي مجاني بيت العلل سمعنا لغريا أنا نعاء حتى أنه خصات ملسا اللي حجي قم بجخت علينا اسكا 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 دقما أنا أوفة عري محرت كاور دلي ويكا ابي ديز تقول لهم يلعب ترى لي سنة صباح العرة صباح اللون ده
ማዘር ውርሻ ኣብቲ ቅድማ ደገ ክወስዳ ሓስባ ኣለኹ ከመይ ውዕልኪ ናይ ኣቦነት ሓላፍነትስኪነመልስባዝደልዮን ከምቲ ሓስቦ ናብራ ከንብራ ማዘር ውርሻ ኣብቲ ቅድማ ደገ ክወስዳ ሓስባ ኣለኹ ወይ ኣትተክትረክብ እንተ ደክ ዚ ሓሳብ ንግዲ ገለ ክጅምር ተሓስብለኸ ዲኸ ኣቶ ስእላይ እንተወይ ኣቶ ስእላይ እዩ ኸዚ ኣቶ ስእላይ መንእሰይ ከምኡ ኢሉ ድ ወይስ በዕለ ክኢኺ ማዘር እንታይ ክዘረባሕሱስ ኣብልክዮ ኣነ ኮይ ጠርጥረክ ግዲ ንዓይከ ነገር ክምስ ገለዮም ቃል ክዳም ተኣስር ተሓስብ ኣለኺ ትዋዓውዲ ኢኺ ሓቂ ክንስ ክትላገፅ ኣለኺ ኣነ ከዓ ኣቦ ክደው ኢሉ ጓልየ ክወስዳ እየ ስለ ዝበለኒ ከመይ ከም ዝውዓልኩ በዕለ ጥራይ ዝፈልጦ ኣቦ ናይ መን ኣቦ ኣበ ዝነበረ ኣቦ ንዓይ ክወስደኒ ክመፅእ ኣይሮማ ይሽከሩ ሎሚ ዘረባ ተወዲእ ክሳብ ቦካ ኣንፂክነይ እንታይ እዩ ሞክኮነኒ ናይ ብል በየ መዘክርታ ጓል ስጋታ ዝፈትዋ ሰነድ ማሓዛ ይብለ ከለኹ ኣማዕድዩ ዝከታተለክ ዝነበረ ወላዲ ኸ ሕጂ ክንዲሰብሰ ዝኣኸልክ ውላደ ኢሉ መፀ ከሎ ኣነ ከዓ እንታይ ከም ዝብሎ ጠፊእኒ ጓልካ ናዲ መዘከርታ ትበሃል ጓል ይብልካን ካልእ ትግርኛ እንተለዎ እውን ኣነ ግዜ ኣቦይ ተፈጢረ ከምቲ ኩሉ ወላዲ ወይ ኣቦይ ዘዝሕቀፎ ወላዲ የብለይ ወይ ፀሊእክኒ ኢኺ ክኸደልክ ደሊኺ ውይ ፀላእ ክትፀላእ ኣትልዩ ዝጓለይ ደሳላ ኸ እዩ ዝነብር ዘለኹ ከዳ ሞ ኣብዘይ ሰዓቱ ገላ ዓንታ ደስትልዕልኪ ንዝጓል ንስኪ ክዘይ ትፈልጥዮ እምበር ኣይብሳሉ እንዲናብ ዘለና ኣነ ዳ ብየ ናይ ኣቕሜ ናይ ክራይ ገዛ ናይ ክዳውንተኺ ናይ ትምህርቲ ክንዳኸፈለ ንሱ ንዲብ ዝብፅሓ ብፅሒኪ ሓጂ ከዓ ከመይ ድእ መውላትካና ደክብሎ ኣነ ግን ንስኽ ብሓደራ ካማማ ከም ዝተቐበልክንን ከም ዛዕበኽን እየ ዝፈልጥ ካብኡ ቀፂለ ድማ ብፋሕተር ተረክሳብዛ ዘለኹ ዋዓድ ንበፂሐ ወይ ሸየት ከኒ ኢኺ ኣነ ከይፈለጥ ክዕርቡ በሊዕ ክለይ ወይ ኣብቲ ክንደይ ተሓስሚ እንታ ክርክብ እማ ኣነስ በሊ ብዕጫይ ድኣ እምበር ብምርጫይ ኣብ ዝነበረ ነይሩ ሕጂ ወላዲ ኸየኢሉ ንዝመፀ ዝቕበሎ መስለኪ ዘገደኒ ሰብ እውን የብለይ ሓቂ ክንስኸስዎ ዘገደክ ሰብ የለ ኣነ ግን ግደድ ንስኽ ዳ ውሽጢ ክዝፈልጦ ምስጢር ስለ ዘለኪ ርጋኣሲኢንኪ እንተ ኣነ ግና ኣብቲ ናይ ውሉድ ውላድን ፍቑር ንኸይሃብ ራሕሪሕንን ዝኸደ ውላዲ ሕጂ ቦኸየ እንተበለኒ ዝሰምዕ እዝኒ ዝርርሐልና እውን የብለይ እወ ከምኡ ስለ ዝቐበጥክዎ ዝናፈቕኹን ዝናደበ የብለይ ቅዲና ምስለኒ ከደ ኣለኹ መደቀሲ ኣትክንትጭክን ኢኻ እንታይ ጌራት ክህፃን ቆልዕ ከም ጌርካ ናዕንዒካ ትድርብያ ቁሕሕንና ይብልካ ንድዩ
ثلاثة أربعة أوي تعيرة أيت ثلاثة أنت ما ذكرت أوي عمنا ده حنا عندي عمون قلت أوي تعرف شك لا لا تقول مين الصراحة عندي كيف تعرفها لا لا كنت أتعلم كثير كبير عارش مكينا غا مذكرت يتحط بالكنة كذا صعدت بقول مو أنا مذكرت عندي حط بالليل ده وتعوي مكينا خلي خلاص عصب جلها ولا خلي قديا لك هاي مكينا ينبه بتمه شيء عصب لك أنت خلاص عصرت جزء دام أنت خلاص مذكرتها تبي زحزح لها سمع غلقة مكينا خلاص معتاب سويت من بسخ أما رأيت تبي لها خلاص لا بجوا قد عصبه نعم ياتي مذكرتها قالي حنساب دو رغبكي خزار أربك دينير واي موسيبا بمن سياتنا رغتتنا مبرو عراقس تودينا خفازر سمعكم الله خزار أربك مو هبتا ماكينا خوينا دو بحثين لحنا علف يا غريتا عبزي فلتا ماكينا دي بي فلتني تحرك أتاي تقام على الودي عبزي خوينا عند النزار أربك حرة حرة تقام يقول مذكرتها قالي عبزي قتال إذن ملالي سكون أخرك قلت كريا وش ليك عقب تلالينا احنا قرارب سلو الدلوقية خلق ايكونا خلق ايكونا خلق ايكونا سبا قدو تريدك كور رزيم تمثل ليك بنت عرفوك السابق انت وطي بقيقا غسر الديقا نزلقا بكا بكا بس انت وقل اغاد كشكش قربا يتعفر انديق اتم سبا سمنت انا يسزب لو قزير ما بتحنا ويتا امن افتو تقربا لونت الناس علم ادنس مذكرة خاطر ما جلع بقولة تعفير لك أنت وده زر بالك يا خمس معبي غني غمز كل تقول ده كده بلا يسحر اسمع إنه ما مذكرة قالي كيف هذا نجار كيف تمت شتارا غادل كنت فلت كنا ها خندك رغمك مرغون يبدو على زلو حد نسخة قالي خندا بالك كذا هذا زين العزر بايت زار تلا مذكرة قالي أنا بوقي ما يسقى ولادي أبوقي ما يسقى ولادي تلا ده سوا حصل زين تلا سوا أبي حتى إحنا غيتت هنا. مذكرتها. بار. قوالي سلسلة قصي. بجواز عد حجر سيدكرين من لقي. هل يقتل جون من بار؟ كم زيارتي؟ أنا دفركني. تحان. ساعت خوينا ايديس دحان في قبوله هديقة تجون من بر كم زيار كنت عمي دفر كنين هديقة تجون من بر كم زيار كنت عمي دفر كنين أوز حق قلبي بسير كان يوم. إنه هندا بس نركوين إني. هذا سلعي. سبب عنوت حراري نسخة مخان قط فلت يا خا. كم حجب حراري حجب ما بقولي تلك تعطون اللقاح. لما ذكرت أقولي فريبرك يا أخي قولي يا أخي. نقلك حتى قد لا تنحكى. نساجنا يتقبلت كان. سنزل حق من قدام. صعبين ما خيكف. انتي. ما ذكرتها. قالك هاي كونتر قالين هاي كونتر تحكي بسوت راح يسفلتو قالك هاي مهانا ترى مرة ما قلت لك هاي سنجد حقا من قدا استاذ زلات النبوتا انا هقول له معاي دم دمني جاي مهانا تبوك يا كاتفلت يا خا
سيد حنجه يجا بالي تايش معك له نحن يحج بابا سهلا انت اي تنقصك كساب كنت تخو تاي رخيبا حد سبال قطر من الجبو تازلنا بيتا قنزب كبادلي حنسابك سرع مسايكا جمري كيبلا اي لو مقا حلوف حالي فوس انا يبوخي مسوق قولي بس بلا هنده بفرط الى وقع انت انا يبوخ انده بلزي شكرا غير سبال ماني تبطو اليهم ما كنا حيس انده متا حساب اللي يزبلا انت هين نزق انه ينفلطين باع المكينة الماي اوه ويقول الحمد كنا تايق وبينا نجزي زخون جنزب عدلني لحن في مساق زلونا خال اغنك زناتي بس كل انت قبلن بليس قبلن دو اين اكويني حر ايبا تعالي اذا نسك العمنا نعم مسجان هذا اللي يكونك
ዝግበረልና ፅቡቅ ግብሪ ረሳዕቲ ኢና ግን እንታይ ብትፀገም ብዝኾነ ሰብ ክፍታሕ ዘይክእል ዲ ኮይኑ ፍታሕ ኣባ ካብ ውስጡካ ፅቡቅ ትገብር ኢልካ ዘይምብጓስ ጥራይ ፀገም ከምዚ ከማኸ ንፅሃት ደቂ ኣንስትዮ ግን ንክፍፅሞ ፀገም ይብለኒ ኣነ ዝኽእሉ ዓቕሚ እንተ ደኣ ኮይኑ ዋይ ኣትጠራጠር ዓምና ጥራይ ኣዘኒ ርግፀኛሪ ብዘይ ጥርጥር ንክገርመኪ ኩለን ዝሓተት ክኮን ደቂ ኣንስትዮ ከምዚናትካ ዓይነት መልሲ እዮም ዝባኒ እቲ ቃብአን ደልዩ ሓገዝ ምስ ሓተት ክኮን ግን ገፀን ከመንርአ ይፈልጥ ኩሉና ሰባት ግን ሓደ ዓይነት ባህሪ ርድኢትን የብልና ንሳትን ዝፈፀምኦ ጌጋ ኣነ ይደግሞ ንኸውን መን ይፈልጥ ባኣይ ክሳካዕ ዝኽእልቲ ኮይኑ ንክፍፅመልካ ድልውቲ እዩ ሰነት ኣነ በዕል ሓዳሪ ኣዝየ ዝህቅራን ዘኽብራን ባህሊ ሂወት ኣብሊፀ ዝርያ በዓልቲ ሓዳር ኣለሃኒ ዝኾነ ጎይታ መሊ ይህበካኒ ቅድሚ ገለ ዓመታት ብሕክምና ብዘረጋገፅናዮ ሰበይተይ ክትወሉ ዘይትኽእል ዘርኢ ዘይብላ ምዃኑ እዩ ተሓቢርና ውይ በስማ ብጣዕሚ ሕማ ኣጋጠሚ ንክድግፅልና ኣይኮንኩን ዝነገረክ ዘለኹ ፍታሕ ክተምፅልና እዩ ኣምላኽ መስገን ኣብ ናብራና ፀገም የብልና ብቑል ታሪፍ ሃክ ኣለና ሓብቲ ብዘይብላት ግን ውፅኢት ሽንትካ ንቕንና ኣጥራይ ማለት እዩ ሓቅኻ ፀላኢና ሽሙ ንቕድሚ ይኮነ ስለዚ ምስ በዓልቲ ቤተ ኣብ ሓደ መደምደምታ በፅሒና ኣነ ናይ ምውላድ ፀገም ስለ ዘይብለይ ኣብ እርጋና ምርኩስና ኣብ ፅሙዋ ገዛና ፅላልና ዘርእና ዝቕፅል ብሽምና ዝፅዋዕ ምስ ሞትና ድማ ወራሲና ዝኸውን ውላድ ደሊና ምእንቲ ተበለፅቲ በላዕተኛታት ከይንኸውን ግን እሞ ብኸመይ ማለተይ ንመን ኢና ክነፍቅዳ ሰነት ኣብ ካልኣይ ትኽኢል እዩ ፈቓደኛ ትኾንኪ ንስኽ ጥራይ ክዛ ሓሳብ ክትግብር እያ ትኽእል መን ኣነ ኣነ ዳ በዓልቲ ሓዳር እንዴ በዓል ቤተይ ከ ሰነት ብቑንኣና ተሓሲብ ኩሉ ዘየካኣል ነገር የለን ምክንያቱ በዓል ቤትኪ ብዘጓነፉ ሓደጋ ሕቁ ተሃሪም እዩ ዘሎ ወላ ብሓገዝ ሓካይምካ ዓራተ ተስ ምስም ካልእ ይተርፎን እዩ ናይ ሕቆ ፀገም ዘለዎ ድማ ናይ ምውላ ክቕሉ እዳፀበበ ይኽእል ስለዚ ሕሰብሉ ክትወልዲ እንዳኽኣልቲ ምስም ክበዓል ቤት ዘይውላድ ትብል ሰነድ ሓሳበይ ባህገይ ምስጢረይ ተረዲኺ ህድልየተይ ስለ ዝፈፀም ክለይ ብጣዕሚ እየ ዘመስግን ተስፋ ገብር ድማ ኣብ ሓፀር ግዜ ፍሬና ክንርኢ ኣቶ ስእለይ ሓደ ነገር ክልምነካ ከም ትፍፅመለይ ግን ቃል እተወለይ ይትረፍ ሓንቲ ሚልዮን እንተኾነ እውን ንክፍፅመል ክድል እየ እንታይ ድልየት ክተዛረቢ እዚ ሎ መዓልቲ ዝፈፀምናይ ፍፃሜ ኣባይና ባኻን ምስጢር ኮይኑ ከም ዝተርፍ ቃል እተውለይ በቲ ገፅ ክሪኦ ሃረር ዝብሎ ዘለኹ ውሉደይ በቲ ከዓ ብዘፍቅራ በዓልቲ ቤተይ ዝኾነ ምስጢር ከይወፅእ ቃል ኹነኒ እሞ ብዛኣተኸዮ ቃል ክኣምነካ ቃልቃል እዩ ድልትኪ ካብ ዝዓበየ ስጋብ ዝደቐቀ ትሓትኒ ቃል እተውለይ
حجاك ده عندي خي ده حني كاب عقر قرني ماركاتو تحتي لنا هنا على اللوكين بجبوت الزحيزة كمت هو غلا غد ما نفاس كتكيري لي جبوت الزحيزة كمت بو جيركا نا عخا خامسة لك كما كامش انجا غباغون يتفادل كم زغطب لنا غلا غد ترحق نزل لقوين يسمعك مزيح قدم حاجة غامو قبرك نيرو ويس حدا حدا كزي كتش انا اويك سمدن كله خامو قبرني زغا خابر دي زورة سكوي كم اي مالك سنة دي هاندا بس كتش انا اويك سمدن كلا هلوها تحصل اطفيعة ودو نيرا سمعي كابزا سعزيا شغال عبدالك زخري عدل لني نمني خطة نعا نزابوا هدي فلو الدوغ على خي مذكرت اقولي مذكرت أنا مو زي ما أخذ ذكر الكيخ ما ذكرت الكوش يا خلاه ما عزنا عيك تحوك زي الكوانكي نسخاب بالله كان من قد ترد دائم أنت أنا قل نت زي تعم تعم زمس نز نبر هي وقت كلتينا ما ذكرت عيك تقول لي ليه ما ذكرت أو تيلا بكا تزاري بكي قلق مين كنا مالدي تبعها الكيت راح قبري كان كنا تبوعة تبليسل دربيلو تزيك هنا خاطر احنا عاخن زغل عنك بزيزة بحبي بحوص أكني نين دامنا بو نين دامنا ديري إخنا ديلا هم قرز خفا انت خفا كما هاقنا يمخفا سلازي بس إذا حشرك إذا حسبك ولادي كيف تقدر بيلو؟ بكا أتا قول قول من أي ولادي رهي بالكاندي نجزا وبركس أبواق على قتلته كم يك تكنيها؟ ولا أنا ولا يتفنني أنا ولا دي أكونكم زغل عزيز أنا عاخ حقا نعاقد إما تي أكونتن دحان حانت ما عالتد انت بحلنا انت بقديتا ولا الكام وخانا فتيها غير فتاها تقبل أخا سكس كس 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 بس ما انم على بالك من دغال كي دغال اخي بجيك كخس فلت عله انا ها ما بحاني خي كون كون ما بحاني قد لي انا ما هدر انا نفير يا بركي انا هنتق حسن فلت فلتو سلازي انا ابوي كون كون لك لو ابوي كون كون ابو دري لا ابوي كون كون لك لو ابو بو يتبلني كما نبدا انت ما تخا بو بو انا يرد انا ملكا ابوي كون كون لك لو انا ابوي كون كون شريف الطنيح مسخط الطنيح حتى راح حكيت لي ماما يا ماما هنا في غياب سنة دي مسكريتي حتى ما عرفت خمسة الأفوي لأخي عرفت حليفة سنك عقل ورنا ورادي فقو سيوي قصنا براي نبرا مسكريتي عرفت تعدل له لسيني ارتعدلتها بزعبا ولادتك تبغون حماغان كتعلنا غلغي بزعبا ولادتك وين يغسم عن تسوي لكاس كلنا ديتها تابع لولادن حليت فقر نزلو ايه نعخاخا قادي خمسة هادي كل سنت نبر انا ممكن ناتك ولادتي بهت انا كلا اعرف ابي بس ما لكانتو انا نسخة مزح زي ما ساسلنا قرار لنا نبي حزن كان مقصقص كي كون ده أمبر بحمام دي عارفة انت هيدا بحدقة
ኣነ ካልኣይ ዘይብለ ስድራይ ሓደ ባባ ድማ ክፍለ ሕሳብ ናይ ሓደ ትካል ምንባሩ ናብራና እዚ ምቺ እዩ ነይሩ። ብናይ ህፃን ልቦና ክጥምቶ ከለኹ ኣብ ውሽጢ ቤትና ፍሉይ ፍቕሪ ምክብባርን ከም ዝነበርና እዩ ዝርድአኒ። ከምዚ እንዳነበርና ከለና ሓደ መዓልቲ ባባ ካብ ስራሕ ብጭንቀት ተዋጢሩ ይመፅ። ይሄና ማሕደርካ ወይ ድሓ እንዲኻ ሕማቅ ኣለኹ ነገር ሓፍተ እንታይ ተረኺቡ ኣብ ትካልና ዓመት ወፀፃፍ ዝግበሩ ዒሎም ካብ ሕሳበይ ገንዘብ ተጓዳዲሉሎ ባላነት ምምፃእ ብኒ ብጣዕሚ እየ ተጨኒቀ ዘሎ። እንታይ እሞ ፀገም ኣለዎ? ዓመታዊ ዶይኮነን ሕሳብኩም ክብን ለጠቕን ዝብለሉ እቲ ናይ ሎም ዓመት ክሳራ ከዓ ብናይ ዓም መክሰብ ይሽፈን። እንታይ ደጨንቅ ኣለካ? ንስኻ ከምሳ ሓስፊ ዘለኹ ይኮነን እቲ ተፈጢሩ ዘሎ ምዝባዕ ናይ ሕሳብ ናይ ዘለዉን ናይ ዝሃለኹን ንብረት ፀብፃብ ተገይሩ ናይ 500,000 ንዕፋ ጋር ክፈጢሩሉ ናይዚ ክሳራ እዚ ከዓ ተሓታትራኒ ዋ እዚ ከ ኣይበላዕካ ኣይሰተኻ ብምንታይ ክትሕተት ሓላፈ ክፍሊ ሕሳብ ማይ ትካል ኒ ኣነ እዚ ሕተት ንብምንዳእ ክሕተት ኣሎ እንታይ ደቢሎም ቶም ሰራሕተኛታት ብሸለልትነት እዩ ተጠፋፊኡ ዘሎ እዚ ገንዘብ እዚ ተሓታት ንሱ እዩ ኢሎም ክዛረብዎ ክሓሚን እንከለዉ ምላሽ ክቦም ኣይከኣልኩ። ስለምንታይ እሞ እንተኸንካ ደይ ትምልሰሎም? እቲ ገንዘባበይ ከም ድጠፍአ ትፈልጦ ነገር ኣለካ ድዩ? ሓቆም እዮም ንሕናም ናይ መቕል ናይ ስራሕ ዕድሜና ብፋክቱሪ ንኣታውን ወፃኢ ንገብር ነርና። ሕጂ ግን ናይ ዝተገዙ ናይ ዝተሸጡን ፋክቱር ከይተፃሓፈ ፀኒሖ ከይተመዝገበ ሓሊፉ ፀኒሖ እዚ ከዓ ብበላሕቲ ሰራሕተኛታት ናይ ትገዛ ዝተፈፀመ ስርቂ እዩ። ኣበይ እሞ ኣበይ መመርቶ ኣታቶም ተዝረክብ ኣብ ሕጊ መቕረብክዎም ነይረ ምንቲ መርቶ የለ ካበይ ምፃእ ተፀዊቶም ይባ ዳሓንዳሓደር ኣምላኽ ፈልጥ ኣቐዲምካ ጥራሕ ስኻ ነፍስኻ ይተጨንቕ። ድሕሪ ባባ ናይቲ ዝጠፍኦ ገንዘብ መርትዖ ሒዙ ነቶም ሰረቕቲ ድማ ክረኽቦም ስለ ዘይከኣለ መጠንቲ ሕሳብ 500,000 ናቕፋ ተቐፅዑ ዓቕሚ ድማ ስለ ዘይነበሮ ንሓሙሽተ ዓመት ተፈሪዱ። ኤ ካልኦ ዝገበሮስ ንሱ ተፈሪዱሉ ክንስማዓን ዶ ነቶም ሰረቕቲ ተኸታትልሎ ክረኽቦም ንምንታይ ግዜ ዘይሃብዎ ወቲ መዛዒኒ ብሕቶ ባይተዋጥርኒ ኣነ እውን ኣብቲ ግዜ ትኳ ህፃን ወዲ 2 ዓመት እየ ነራ። ኦ ሶሪ ህፃን ባኻ ነርካ ስለዚ ስማማኻ ዓይላትካ ማለት እዩ። ማማየ እውን ክትዓልለን ዕድል ኣይረኸበትን ቀልጢፍ እያ ተቆፅያ ብድሕሪ ሞት ማማ ኣነ እንዳ ብሓጉያ ዓብ ኣብቲ ገዛ ተቐፃሉ ይዕለለሉ ስለዝነበረ ካብ ዕላላቶም እየ ክርዳእ ኸኢሉ ምክንያቱ ስድራ ቤት ማማን ባባን ናይ ሎም ፅልእ ስለዝነበሮ ንባባ ብሕማሽ ምንቅርሕንትን እዮም ዘልዕልዎ ነይሩ ክሳብታ ምወዛዕ ኣርፍላይ ግዜ እ ማማ ካብ ሰንኪ ባባካ ዲ ዓሪፋ እቲ ጉዳይ ከመይ ይመስለኪ መቸም ኣነ ናብዚ ዓለም ሃይ ኢለ እግረይ ካብ ዘንበርኩላ ህወት ጀሚሩ ሕማቕ እንዳርአኹም ስቐይ ዓበ ባባ ናይ ፍርዲ ግዜ ወዲዩ ንገዛና ክምልፅእ ከሎ እቲ ናይ ቀደም ምስሉ ተቐይሩ ተደዋዊኒ ይመፅ ይርስዓኒ እዩ ወዲ 2 ዓመት ዝበሎ ከሎ ዝበረፍኮ ወዲ 7 ዓመት ከይ ዝፀኒሐኒ ኣንቲ 7 ዓመት 5 ዓመት ከ ብዘይበልዕለ ገንዘብ ኣሲረቡና ንወደይ ሂቲ
نعمل له زخرف حتى تصيبك مسحك تبلق حراي انا خامس قبض ودين علل خامس قبض ودين سيدة لومي بابا خاص بيه مثل زولو اما دقسي نايد دقس ودي حراي حراي صباح بن مسحك اخ دقسي حراي رايدو حراي مجيكم بروح ليت زودي دقس خبا بيكم قد بابيت تمشيت مشيت مش ماما دقسي وا انا اني بابا بيكاي قال بابا لك ولا لي وا خلاص ما زامت مشيت مشيت مت مش ماما خاي حدر ها مشيت مشيت مت مش ماما خاي حدر وا وا عندها الحقنيه اللي بيزال ولا حسني وا جزاي بالحليب سوى يعني في راسه ما ردي ولا عقاد رأي الزر وي أنا ما أدري ما تهوتي أخينا معلم مدر حوي قراري بالك الله شاور دوار سنس بسغي دحيا بزي قدر سابي أطنير بس سمع سوي عندي عسخه فلتيو بالحريه اللي قدرت طلعت اوتو ميركي لا لا انا هو نسخي وي اتم هذا الحول انت لا خينك اكره خي مصه كداني اخذي رقم تتطبخ خاص من خمس طرطير كان لي تبعي غام هذا الحول تملي رغبات بالحريه اللي قدرت زغونه سوي اوتو تير وين لغي اي اطول هذا الحول تبدا امورك تعال بجزاء سليم بابا خلو مو إلو حفتك قطع مزد مايا ولا يتيري اسيني شعب شعب عارفة بابا بزور سوري هتس السقمتي نفسنا قطع ايدون البوليس اركبه انا دما نفسي ناقصكم موال حلف صخر انت خاين خلص خاطر وقص انت يت مخنيت عرفتي كي جيت اخي ترد ان بستزرب كو زربا هيوت كزانا بدقائق قد فرسا خيلوي ابقى زم دما يا خلتي يوم ولدي رئيسيني اي سبب دما اني كم مالت بزي ولدي زعلف كون اي زختمنا هيوت معي اوغل مغزعتي نبي ازوكو زخون هز انكو خغاغي زخل جيغا خفصيبكا بحر يخه ده يا بخار خيبكا ده ولاس خال حجي بيت ما اثرتي زله بحر زي ده يا بوين خيعتت استرا بيت ماما ابدا جيتا تعتيمي مع يمي هلا على عسر عمل نزتفلين ولادي يدما يموت يهالو نمركبو اشغيرني زله جيكنا انا لما ذكرت أقولي كرخواي لنفس وتأخد الك لك أنا مسوق قصرة مساعة وصلاء قف قف أقول من رخ الك هرة كديمون نفس وتأسلت وتحجن
ንመዘክርታ ሒዙ ከዘራርባ ክጨንቃ ከሎ ኣማዕዴቱ ኢሎም እዩ ኣሎ ብድሕሪኡ ዘረብኡ ፀሊኣቶ እያ ምስለኒ ሓንደ በተሓምልካ ሞ ጥቢ ኢላ ትወድቕ ከምዚ ምላዶ ኮይኑኒ ከመይ ዘሰንቢዶ ምስለካ መዘክርታ ካብ ኣዲኣ ሰነድ ዝወረሰቶ ክትሓርቕ ወይ ክትጭነቕ ከላ ከምኡ ይገብራ እንታይ ውድቃ እቲ ቆልዓ ኣብዚ ከባቢና ከላ ከምኡ ክገብራ ከሎ ወይ ብጣዕሚ እዩ ደሰንብደና ነይሩ እዚ ዳሕራይ ዳሕራይ እኳ እንዳለመድና ይኸድና ግን ክሓተካ ኣሎ እቲ ሽዑ ንመዘክርታ ተሰኪሙ ናብ ገዛካ ሒዝዋ ዝመፅ መንእሰይ እንታይ ዋ እዩ ትፈልጦ ስዳ መሳርሕታ መዋዓልታ እዩ ኣብዚ ከባቢና ምስ ስድሩ እንዲ ዝቕመጥ ነይሩ ምሽክናይ ቆልዓ ስድርዎ ብሓደ ምስ ተጎድእዎ በይኑ ክቕመጥ ጀሚሩ ከመይ ጥቁቅ ቆልዓ መስለካ ኣነ የላለየ እዮም መዘከርታ ከዓ ካብ ምስ ሮማ ርእዩ ዘይርእዩ ስሙዕ ዘይስሙዕ እንዳረኣየት ሕማቅ ካብ ትመሃር ኢለሲ ዋ ሓደ መዘናግዒ ኮና ካልኣይ መልመድ ስራሕ መውቅዕ ንፋስ ይኮና ኢለሲ ምሳኻትኩም ኣውዕልዋ ኢሉ እዮም ከምዚ ሓብቱ ፅቡቅ ገይሪ ዝካናኸና ፅቡቅ ጌርካ ንኸገርበካ ግን መዘገርታት ትኸባቢ ምውዓላ ንኣቶ ሰብኣይ ብቐሊሉ ክርኸባ ጥጡሕ መንገዲ እዩ ተኸፊትሉ እንታይ ዳ ስምብዲ ሓድሽ መፃ ደ ዶስ ሰብኣሊ ክኮይኒ ኣይኮነን ከም ቀደምካ ቴሌፎን ዶ ቢልካ መፅእ ኣለኩስ ዘይብልካኒ ሞከኣቶ ተፍቅድለይ ዲኺ መቼም ሮማ ምስኣቱ ሰላይ ፅቡቅ ዝምድና ከም ዘለዋ ኩላክና ንፈልጦ ሓቂ ሮማ ከዓ ኣዝያ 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 ፈታዊት ገንዘብ እያ ንገንዘብ ክትብል ዋላ ጉድጓድ ኣንጭዋ ትኣቱ ስለዚ ንገንዘብ ክትብል እቲ ሓቂ እናፈለጠቶ ንመዘከርታ ጓልኣቶ ስእላይ ኢላ ንክትእምና ዋላ ሓንቲ ፀገም ይብላ ምክንያቱ ከዓ ንስኻ ብዝምህላውካ ከዓ ብጥርጣሪ መፅሓትላ ብኸመይ እንደይ ንዓይ ጎበጎበ ኢለ ሓትሃኒያ ኣነ ሮማን እኮ ብወላ ሓንቲ መገዲ ተረኪብና ይፈለጥኒና ኣብዚ ከም ዘለኹ ብኸመይ ክትፈለጥ ትኽእል ንዓይ ጎበጎበ ኢለ ሓትታሃኒ እንድያ ኣብዚ ምህላዊ ሮማ ክትፈልጥ የብላን ስለዝብልካኒ ኣነ ዋላ ሓንቲ ከም ዘይፈልጥ እየ ነገር እያ እንትኾነ ግን ወረይ ሕባእኒ ብካልእ መንገዲ ክትፈልጥ እያ ዝብል ግምት ኣለኒ ኣንታወ ምስ ኣቶ ስእላይ እኮ ኣማርካቶ ተረኪማ ነርና ኢና ምናልባት ኣቶ ስእላይ ዶ ብረብ ሰሚዐኺ ሮማ ዝመሃደረ ኣሜርካቶ ገፅ ንገፅ ተራኪብና ነርና ኣብቲ ቦታ ስለምንታይ መፂ ብኸመይ መፂ ንፁር እዩ ንዓነሳ ቆልዓ ንምህላል እዩ መዘከርታኩም ሞ ማህደረ ዝበሃል ከም ብኣ ኣይትፈልጦን እያ ትርፉኹም ቀታል ድያ እዚ ወላዲ ኺ ለቐሲ ኢለ ከእምነልካ እዩ ዓቕሊ ጥራሕ ግበር ክሳብ መዓስ ግዜ ይብልና ሰሚዐኺ ሮማ እቲ ደስጋኣ ንነብረሰብ ዓዳኣት ኣሎ ሽሕ ግዜ ሰብ ሞታ ኣዲኣ ምዃኑ ትፈልጥ እንተኾነት ኣነ ምዃነ ሓቀኛ ኣቦኣ ግን ክትፈልጥ ዘሎ ኣለኹ ግን እዚ ዩ ቀንዲ ወላዲ ኺ እዚ ኮነን ቀንዲ ወላዲ ኺ ኢልካ ክትእምና ግዜ ዝወስድ እዩ ስማዕ ማህደረ እቲ ውድድር ድሮሶ ጀሚሩ ኣሎ ሮማን ኣቶ ስእላይ ንመዘከርቲ ሓባቢሎም ከየእመንዋ ከለዉ ብዘይ ዝኾነ ይኹን ቅድሚ ኮነት ረኺብካ ዘራርባ እወ ጌጋ ክኣሪምካ ካብ ሓጢኣትካ ተናስሕካ ኣብ ጥምቀታ ዝኸተምካ ብደምን ስጋን ሓቀኛ ኣብኣ ምዃንካ ነጊርካ እምና ኣነ ከዓ ክሕግዘካ እየ ኣንታ ሳሊእ ፈርየን ዶ ወላሊ ንውሉሉ ክፈርሕ ኣይረድ ኣነ ደኣ ንመዘከርታ ጓለይ ከመይ ገይረ ረኺበ ንዒደ ከምዝእምና ጭንቕ ኢላት ንዘላ እቲ ሓቂ ውሽጥካ ኳ እዩ ዘሎ ኣቦ ንክትከውንካ ዝጎደለካ ነገር የለን ስለዚ እሱ እዩ መሳርሒ ኢኻ ቅረባ ከም ዝተሓስቦ ዘለካ ዘይኮነ ካልእ ኮይኑ ክፅንሓካ ይኽእል ኸውን መንደፈልጢ ብፀጋ ዝተቐበለትካ ይግበረለይ ስከ ይግበረለይ ኣይመስለኒን ንማህደረ ብፀጋ ተቕበሎ እያ ዝብል እምነት ይብለ ተተቐቢላት ካ ዘይንኩላትና ክሳራ እንዳኣሉ እሞ ከይቀደመና ክንቅድሞ ኣለና ከምቲ ንዓይ መፅ ዝሃደደኒ ንዓኡ ናፈራሪዩ ኮይኑ ኢና ስለ ዝኽእል እዚ ኩሉ ዓመታት ጓሌ ኢለኣሚነ ናይ ውላድ ኩልዩ ኣማሊአ ኣብዚ ብፃሕ ብፂሕያሲ እዚ ዘይጠቅም ሰብ ሕጂ መፅ ጃም ካኣትወኒ ናይ ሞት ሞት እዩ እሞ ሕጂ እንታይ ተገበርና ሓይሽ ኣነ ምኳኑ ሓቀኛ ኣቦኣ ትእምን እያ ታሕቱ ክትሓትኒ ዘለኺ ኣነ እንደ ኣቦኣ ንሳኮ ሞ እዚ ኩሉ ዓመታት ኣበይ ነይርዎም እያ ትብል ኣበይ ነይሩ ዝበልየ ንዕኡ ንሳይ ተሓውስ እዮ እንታይ ገበራ እዩ ድሓኒ ቅሬታ ተጋጊ
እዚ ኩሉ ዓመታት ኣበይ ነይሩ ተበለት ንስተኽብለ መን ኣነ እወ እወ ብዛዕባ መን ኢና ንዛርብ ዘለና ኣቶ ስእላይ ንመዘከርታ ንገዝኡ ወሲዱ ኣብ ትሕቲ ዘይምዕባል ቀንዲ ምክንያት ኮይኑ ዝስምዓኒ ቀዳማይ እቲ ናይ ቤተክርስትያን መዛግብቲ ናይ ጥምቀት ዶኩሜንታት ሕጋዊ እኳ ንስኻ ምዃንካ ጥራይ ዝፍለጥ ካልኣይ እቲ ሕጋዊት በዓልቲ ቤት ክቲ እዋንቲ ብኣጋም ዝተኸልፈቶ እግሪ እግራ ውላደይ ዝብላ ህፃና ምፅኡ ኣብቲ ገዛ ክዕብ እንተ ጀሚሩ ብቤተሰብ ናይ መዋት በዓልቲ ቤቱ ክመፁ ዝኽእል ሽግር ኣብ ግምት ብምእታ ኣብቲ ዘላ ቶቦታት ሓቢኣ ክትዓብዮም ስለ ዝበለየ ክኸውን ኽእል ይኩ እንታ ሳሊ እንታይ እቲ ወይ እዚ ኩሉ ዕንክል እዩ ካብዘይ ውላዶ ውላደይ ዝኻ ምዕባይ ናተይ ዝብሎ ወሊዱ ምዕባይ ማሓሾ ኣነ ምስጢር እዚ ክልተ ዘይከኣልኩ በዓልቲ ቤት ኣቶ ስእላይ ግን ዘይትወልድ መኻን ምዃና እዩ ኣብዚ ከባቢ ዝዕለ ስለዚ ንዚ ኩሉ ሃብቱ ወራሲት ንርካብ ዝፈጠሮ ብልሓት ክኸውን ኽእል እዩ ኣብዘለካ ዘረባ በቃ ንስ ተሓቅሮማ ሻዕ ዓመት ዝፅንሕ ፍጡር የብልና ኣነ ድማ ፅባሕ እንታይ ኸውን ኣይፈልጥን እየ ስለዚ ምስ ሕጋዊ ጠበቃይ መዘከርታ ሙሉእ ሙሉእ ጓለይን ወረስተሰይን ምዃና ብክታመ ኣረጋጊፀሉ ኣለኹ ንሱ ድማ ሕጋዊ ሰነድ ምእንታን ክለብስ ኣብ መንጎና ዘሎ ናይ ስጋ ቅርብ ኣብ ናይ ሕጊ ቦታ ርና ክፀድቕ ኣለዎ ባሃላ እዩ እዚ ክኸው እንተኮይኑስ መዘከርታ ሃንጎፋ ኢሉ ክትቅበለካ ኣለዋ ማለት እዩ እሱ ተሓቂ ዝያዳ ብዘይ ዋዕል ሕደር ክገብራ እዩ ፅቡቅ ስለዚ ያ ከዓ ግዜ ብልናን ዝበልኩ ኸ ሓራይ ብቃ ሰሊሐ ወይ ገብረ እዩ ሻሂቡ ከይገበርኩ ክትከይድ ዳሓንዳሓን ክኸይድ ድሓር ክርዳእካ ዘለዎ ኣብ ዘለናየ ዘመን ይትረፍ ውላዶ ኢልካ ንዝኣምንካሉ ሰብ ኣይኮነን እም ውላድካ ንዝዕበኻያ ክህልቡ እውን ከተወርሶም ዝኽልክለካ ዋል ሓደ ሰኒ ኣለን ኣነ ማህደራኣኒ ማለት ይመፅቀሎ ምስ ብዘይጠቅም ሃብቲ ናይ ስእላይ ጓለይ ክሸጥ ክርኢ ኣይፍቅድን ኣነ ኮ በዚ ወዲ ክብርን ክልተ መሰ ዝኸሰርኩ ፍጡር እየ ሕጂ ከዓሲ ፍረምርከይ ዝኾነ ጓሌት ኣብ ቅድመይቲ ዋ እዛ መሬት ወይ ኣነ ወይ ስእላይ ይነብራ ማለት እዩ እንታ ስበዝካ ስምዒታዊ ትኹን ብምርጃእ ክፍታሕ ዝኽእል ነገር ብቋንቋ ነገር ፅራይ ኣይጠምጡ ማህደረ መዋኣልካ ስምዒታዊ ኮንካ ዝፈፀምካ ገበላ ዘይኮንካ ኣብ ፍቕሪ ቤት ማሕቡስን ዓድታትን ኮለን ክምፅን ኢና ሕጂ ምስ ተረጋጋእካ ደቀ ክትብሉ ጀመርካ ኮይኑ ትሓስብ ነውር እ ተቆልኣ ከንታይ ትብለካ ወይ ኣነ ልዕዚ ዝብሎ የብለይ ኣብዚ ዘለኹ ዕድመ መሪቕ ዘፋንቦ ዘይኮነስ ኣብ ጎነይ ኮይኑ ዘኽብሮ ዘኽብረኒ ዘፍቅሮ ዘፍቅረኒ ዝሓለለይ ዝሓለሉ ናተ እዩ ዝብሎ ሂወት ክምስርት እየ ዝደሊ ፅቡቅ ሓሳ ሓሳብ ልበኸይ ስምረድ ቻበል ብሩክ ምሸት ከክክክክክ እንታ ዝበዓለ ገዳእቲ ክገብር ይበዚ ፀኒሖም እንታይ ሕማቕ ኣጋጣሚ ሕጂ ከዓ ምስ ኣብ ፅርግያ ተራኺብና ሕጂ ከ ምስ መነኒ ኢካ ኹም ፀኒሕካ ምስ ሮማ ክተቃጥር ዶ ዋላ ስንመዘከታ ከተተልላ ድሓን ቀሪብካ ካብ ጉድጓ ክካድ መቸም በዚ መምፂእ ኢኻ ንሓደአን ረኺብካ ካብ ገበንካ ትናሳሕ ወይ ብምፅዳቕቲ ኮይኑ ከም ይሁዳ ደሮ ኮይኑ ቆወይ ካ ተኸሽሕኻ ከምዛ ብዕራብ ፀሓይ ተራኺብናያ ዘለና ናይ ህወትካ ዕራብ ሰዓት ድማ ተቓሪቡ እዩ ዘሎ ነታ መባ ሰጥኻን ነታ ጓለያ እንዳበልካ ሑ ትብለላ ዘለኻ ሰብን ተሰናበተ እንዳ መዓልቲ ስምንታኻ ከምዝኣኸለ ተረዲእካ ኣሎ ካብዚ ንላዓለ መሳኻ ጠጠው ምባል ክሳራ እዩ ሓቁ በዕሉ ክዳን ይህና እዩ ምኻ ጥራሕ እዩ ዘዋፀካ ዘይትምለሶ መንገዲ ሕጂ ፅቡቅ ጌካ ርገፆ
انا انت النورة وزود مجنيه مسلين سلام وتا سلام يا كوز بلك ازلو سلام كان يا ولد مالي شمك انا سلام اهو شمك ولا سقوا نو نو شمي سقوا زبالي لي يخزن نبر خوي سنه لي بيوت عبز نبرت له كن ما حدا ولادي مهانات نغرن نيره اذا اتو سلايز ما صا اجمني ندعوا بالي هاي فلتكم انا حزيت فلتكم كدا بين اي دي ان المرمره راغيت كعبم تخلي ها انا ما حدا رز بحال سب كما ابو خاي فلتوني اتو سلايز كن كساب زاس عزيا بغنزبون بنواين عبز بصح خمز بصحنا بتعاطف وطلو مخان يا خاز فلت ما حدا راجل نتا جبرايو هلا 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 اسخا حراك عدلني اتصل له برقص ولا لي انت راخينو كافطانتي كتازا زلخو واحد ما ابي تصويرو نيرو انت خوينو خنا يبونت كديتو زير عيني انا كو خمسه لا يفلطوني غصري اي يفلط دمص سمعي يفلط حد بتاب غورنا زفلطو سب مصيلو ابو خي مزبلني غري لا زبلني مسلكي كم تحاسبكم لو يا اخي كن انا مالي وا اطلعت تصلي الكريخي نسخه ما ذكرتها اوريد ليدو زور اي ما بقولي فطرتي سخابه يزبغاس دربي لي روما بزعبه فطرتك انا فطاري جن قنبري انا انت خبلكي هوي زركه واسقر على هذا لسباي اسمعني روما مسره لي سابي خنت فالطا عبر عبر نسرح خمس نبرنا كندي غزي حديت كنا خندي غزي نغيرك كندي حجه خمن دغنا زحتت انت ترخيب زانتاين زانتا سنري بلك بزيكا خالص فزفلق يلا سلازي زر امنت على بو خينا خيطرف تسفلت مستر غزانا نغرني ما هذا انت اذا قالوا مستم افهمها خبي لهم عين عين خطب متزوع لزنمر عامر لنا دم صباتي كموتيو كيف بارو خدا خمي غيرون غزوم كاتو وي كتصلوا نبا ابطراي جبو ويسكستي ندابول جهار هاركو لو خلو اي تل يوم با دحرك من جاتاتنا كون ساتومي وي اترو محاتك نجر خوينم با اسرح حزس مش من زي رخبك عفافو جلفافو حمو تعيو كل من نيكا اوزنا هنا يوت كوندي سند بيت السرح زين برنامج يبا سرح اجبتي نبرته من انت مخر على سرح سرح زي فتنه كينيس نيبا سرح قال امي يا نبرنا كم زم ساعتنا قال اخلت وي قال امي يا نبرنا كوينا تريف حنت مرجانا نسات بحنيرا بدي حرز سند كابزم كلهم عماويل نيبا لما هدر بعد كارو سافتي هانيني لا تمي بل بعد كارو سافتي
في مهدر حوي متي دحرك أبعد كاروساي تبليه ما هدر إيش مي بعد ما ترس قابي يكونن دحرك أص ما هدر خذ بهالتي بعد كاروس أنت ما هيد أنت تسوى مع شنير هو أختي أم قدمت محرد أبل نبرة كاس مارشل سلع لي زفقم شاكيدة تغري عور آمينة تساغف وي أنا وي أنا سلل معدة دي ترغي زي بلقي بدحر الزي خاب عيلتنا بعيلت فورم دا زي رخي الجميرو نسونا نسان عوخي ترأي قولو عقب كونم جميرو بتعمي فقر نيرو مالدي؟ مارا فقرون كم تحي نيبرهان نقول لتعذابي قلت اي نيرو نحادا عمل دحر خمجي لما اتصال بهرياتنا يما هدرق ايرا جميرو انت خينو؟ انت هيت مغنيت؟ كان اي نتقرد عار قبل علي أزنا برو فقري بسنك أمنات مسأل كفر أخذ جميرو سند مزخون يسب سلام كتب بهال ويكتقلل ويمس عماوي سلام كتب بهال تدار إيوة حاوي يزق قرنير ما حسن طب نبوس كبال هابي كنت بكير قبرني لو ما عانت زهر رولي أمنات أمزلو سانا حتشرمي أخوة انتو عاكيما خلال حتشرمي أخوة I'm going to go to the house. I'm going to go to the house. استهل نسلز أبو خو قايد نعيده حزني سامي أخي أنا إن ده تتأرات أكون إن ده تحمس ممكن أبريد لني كذا سر هذه أخا بحقيقة هي وش أخو خلو على خطوتي تزوجني أنت أنتي لا خوزك يا بني كده هدي كده ما هدرة بمحير كني كاب علتنا بعلت بحريات ذات بلا شوى ما يقتل نخوين مغنياته أنا يكون عمنا بحيال كن أتدفع في أخي قتلة ما تيخصاب زخيل كبدنا حاقفنا إنا نوعلنيرنا سنة دي ملتزة سكفن ذا شعورنا دوا بيا زيت بلوزنا برت أقدي من دي قال غير لا فتاة إذا بدي لا تلو كم زابو رازح هذا خوينا
مخيركاي تسمعكا قبطيلكاي تسمعكا بدحرزي محدره نسمعك نسمخر حدك زين. زادح تفوتون ليك مش تأتى مادر عيني تفوتون كور تسكى خمنا لندي موز بلي ذلك حق انت راقيني كم نبغى تفكر انت راقيني يجيقي صراحة قارسي أغسنني أنا ما أغلقه هو هو انت قبلنا تتميت موت نينا بروت سايتات هيك من تشوفنا اللي حق أزكو زي بالله أنا اللي أخوك حريتك ندل لك قبل الكغلي ترى حريب لني بجاك بجاك تردني أتا ما رأيني بلزا سمو زعد الهبن كحسبن سمعي حريتي لكني بزيو على الحجر حج ما زقا جابيت وشيرا الكلان كأسر الكغلي كابس واحد ما سات إلا حجر عن قبل إيه أيكمون تلو ترى أخوك كن كابلوم جميرة يترف قاسي دمتي نمو عليك سمعيني زي عرما نيمول ده تقال يا إيه أتى ما در عينا زي بقى خلنا بركن زي كلمة تفلتي بقى حبي زولك يا خال أفرح كن تاني خفي مچن كم تاز بلا يخون عيخون حدا راجير له حراي حرار سجبرو صوت صفي وتم خمينيرو ما لا تيسي نبعد قصين نسمع قصين وارو إيه نبعلي قصين نع قصنا أتنايك أن أمي ترد أرن حمام مري سجريدو مقطعو موتان كل كيلو قفيد خرامي وانبر ما تقولوا سحلة فقر يخون كم غيره إذا حمام بر فقر يكون يذكر أن حدا زي زي عمل قد مساعته نجزا مت أمه سند بدحر إسابة يأتي خيته اللص أما عزوم تتقعي تنهتم كم يوعلك؟ كم يوعلك؟ تبا بالحرية من متين يرو؟ ما كنت رأسا مع دارة؟ كم زاترين بيني؟ بيني خي خي وعلك ما داتي؟ هو بيني وعلة لمن دا قالوا زمك بي؟ وا سمع دارة؟ نعنا قرب الله ورسوحنا وعلنا تأمين هذا؟ مهدره خاب عيلتنا بعيد طرطارين كون وندا زايد سلازخده اتسرح زني برا سرح كاروسات انطيلو لسند كتناطن بيتو 10 تغزي خملالس بغبو اسرح سرح هيكاله عتاويتاتهم كابو منصر ندان قلقله حساب زمل عوسنو خينا بدحرز سند مساته سلاي ناي طريت كم مهدره تحابيا كسرح جميره بدحري مهدره عاد سرح كل حيز وزن غير فرس سلازنه فتو خاب عربي وديو حيو اسسيرو أبتز الله تاتو الصغطة من سند طورنا برخ بيدوا باتي المهدر محكم إذا خون جنزب كتلمن باتي نابرخ تكون نريد تلمي تلوا حق قاس للسانة حنت مرات تراني راتا نسنا شو عزنا برا عما أتو سئلي أبو أقر وديقة زا أخلا جنزب من المات سنز أتو سئلي نسنا دي شقران دخنا تان مزميزو مزحالو سميعو سلز قبراري نعاي عسر تكزي قوالي خنا بلز شقران نزولو مذكرتا قوالي قوال منو مخانك سندن حدو قيتان ترى ينزفل طخي قنزان تادي خنتا كنز نسل تنيل كما جمرا يسمعني مكتار ليس إنا ترومي سوا استخصاب كل زيوم دخنا تان مزميزو حلو نام زاد فرو وقال مذكرتا حجزان تخويني استخاوي حفزني بدي حرزي سند بتن كاب أتوس إلى زر خبتن جنزب نما هدري حكيمة كاب عارت بخلت تمر كستحجزو بخلت أجر خمس غير جراته بخال أزاروا هو توفى هو تأدحين على طوه مالتي متقرش توخ سأنا سند أنت كنا من مليسو نبزخف أعزاء تنتل ما تنافراني مري كهنم شميمه ما هدري إذا سيرو حامد عمي هو كم مالتي ما هدره بس زوجهن في حدقة كاب صرحوا تعاليو عدو علم سكونة سنة دي عشش كيلات نابينيرا
سراح وعيلان نجز أزخو ناس بيزات السكي ما سلز نبرة عاتو سألاي بمكين أخساف تخباب قزاوتنا خفان وايلو مهدر يري أمو زحزون جبوت أنت في وحاو تغيرو نبال بالكتف جميرو اسكي من دال السب عمي عم غرف قريخي ازري نعقل متحدي ارغني حكم الناس غفل عمي ازريتي عسبي اسكي مسدك عمي ازري سوا افلك غزا خد ماكينه زفنوك عمي عمك ما لتسري اتي من انت حول انا حنت لغنا خامك قد زيت مني قتالي بزي ود خمس كده طاطر لنا مالدي اتا ما حدا راحوا صور بزحني تشجير اسل زرايني بصحن نمبر كم نص خط حسب زلك يكون تبلي لغبط حد قد اخذ صراحه علي ادو علم تكون كلكي كلتا قريت موقع حنا سنكلنا بصقا مستقبلكم قبل علي سوت كتب مارد يميرك اوكي حتى ما درح حوي بدي خزي حسب كنت تحسبني ما درح حوي اجدا هو ما درح حوي اخذتلني انا عايز قولني صبر غيبه بالركه فانو نكتبن قرب تعريفك دهنا ما درح حوي غزانا مونوت قسينا ترى هذا الغزيت عازمني حقي ما اعتقد راح تتقبل سند اكن زعيت اغرغر كلا ناخذ انيسا هي ما هدره مترطر كان دا ابي خيدو ساعته سله سله ترطر ابي خامنا زي كاله هو انت ايدا مو تبعالو مترطر سقني عينيرو مالتي دخلي هوت ما هدره اختبر نفس سدا حريف خطب اي نبره من دا ولا كرف زي بالزنبره ثقيله أمان زيت رخوله بدحر زي تقليله بجزا خف لزبلة تنسى باب بزرق أي منفس وخربش نسى لازا فرس زربا خز زربا جميع راهم كم من قوى لك تسحقي سنه زعلت من دي ذكيره حاره معلتس ماريا معلتي نيرو بنا ندستنا بزعبه لو كنتات نعلل نيرنا التطراطرن زي ام المخان ندي كاتروني ما حزه لو مدعاه تصلل بعال بيتي تهد المسلكي متشمنا ما حدره ان اديو قوم في حيز وزلو مرد عندي ابي نزلو بحلم ليتي حتفتفي نسن بيدت السالك نصو خا سمعني مساي برابر أطير على الكونكي يبلن أنا تعيكم زي من السلين ده فلتكم أول ما هذا راح أوي بحملتين دي هتفت فيلس زي فلت أما وردت إذا تأوي مكو عمود أم ده اليوم أيبلو سنتايب دي من السلة ما نمو فوقس كوس بلو ملك في الشخص شخيل كلهم تقول لنا ليت المدرب زعو يوق أنا أطعنا رغمير اللو يعني نجم ما هنرى معرف ان الزيح ما اسد نير مع التخافلون استخدوا ليتك
كما بخ متن حقيفو أتاوي تقبل أيفلتن سلزي خا لعل بخن الدي خطفته زنبرك فلا يلبنا جورك زخط كله قبل عليه يخون عبق السنة دي زقبرو زنبرك فعلت كفتم يخاب أمورك لك زيكل تحمع جورس تحمع طمفتو سنة دي كريم معرفة بفلاي ما الرأي إذا عبد ولا مير شعون عاخر السنة دين كيك أثلكن كبدنا حقيفنا إلى نحدر ميرنا ما عاصم مطريفو أبرز حمام عن جنكتان تدرّب خينوا دينو سيتانكم ما ثورة دحني خدا أم هذا رحوي دمت سو دحك أي كسرنا تانية وا أنت تسب بس كأنه ولا ينسب زبحليلا بدهري نبز جزا زخون سبعياتون سبعي أنت سبعي ورغم تاك خونني اللي اخذ حريخه خاطو تاك خونني املك اللي مدخل زله زغنا سنه درت يا اخي يدري كبارك تنزل تصني حكنكو ايه اوتي نور عليك انت تاك خونني اخذ لني تاك خونو غير هي تتلس كم تحت هذا البرك عد لي ست زغنا فقدي دم نخنا برزات خو صح نير حجها هي وتي على لي من قدي ممي كم تقول نسب نبرنا برا لهو تنبلي ما حاسك اللون من دابك تزاربي نزل تخي مثلك انا مجاغي حنت بعدي كزين حدي ليه فلتم حنا حنا عندنا من اللي يزنب برزلو هو اسمع له مهدرة كل سب كل حروايته فنا أستعب حد أزي يقول لنا كم اللي هناك يقول حز رأيك وأنا من تأخر خم على تو حد سرت إيراني أبو فسرح مت إخا وش تي فلتك كل ذا تير إخا فتي خارج خارج يكون كان حلا رجيك كله طول زي ما زين بس خدم جانا وش تخي كم شوف فلا يتأرين عنه سمي أحد لقي أجر أجرين نو تخي مسمى النبي تخي زيدت أخوه هاي مثلك حارس ما يدي أخلك تقولي مسا عصرت صوتك بكسر في غليه أنا كن بس رسا حكبر كن حلنا كن شو رأيك من اللي بالليل نعم من مسرف مرف أخابي كن كل ما أدري هو أصلا ما أدري بدي حريقو سنة الوقع لب مسحنا بزي كان الصغي كان سبعة طولنا ونبس أتو سلاكة أب حمامان موتان نايسانة دي دايم يرترو سب زيناتو تبوني خا أب قزي موتان زنبير وطايتاتي خون نحازون كل بعلي يشوفونا نير كساب زاسع عزي أخا كاب قول ناقي تفلي نكراي قزانا نايس بيزانا نداخل ألف زب التحبت حنا السنة قبري بقليل زي رسعي فزاحة سولد دلو كم تعملكو عمتا قبرا قال ولادي ولا رمكن السم أي ولا ريني ولا مخدوه فنقلن دم ما زي ولا رم كنسم لك عكوا ولا رم ليه ولا دفع رم دار أي عبيوه كم زي ما عايز بروحه تلدون علو ما ذكرت أولي تاريخ عيسى عمت جزانا نزيد مسلمير قال من مخانكي ما هتنا دي خط عيد فلت أنت أنا قلت نزيد فلت إبلي نمت أي ربح نيوت بليو ني أبو النت مرجع خان أخيز ملكت سكرات وصل إلى دولة هين تايدا لي خيو عطخ من المر مرصات يا اخي داير لي ندق اه حري بي مذكرتها هات مذكرتها مذكرتها دجاقي حنسى حنسى اسمعني لعبا مذكرتها انا اخذ البينا بزمتي دجاق سمعني مذكرتها بجاك سمعني سمعني الله انا بتعمي فوتوك كم نفسي اللي علي اذكرك سلاز بجاك رب يسلي هم ما غير الله بذكرت صعوبة تبل قلب لي ما عتاق بس انا نزلت ولا زال لخذ خونك زي بلي اتوم زول دون مستر خمار فقري مهارون سمعك على خا انا خذ فكر عليك اني سلاز خير بدلك خمار فقري يرفع هجو لك كازي ما بيك خيري خد دلها واه ايتا دحاني خدا دحاني يما دري تقول طريقا
أماركات تموعتنا عندي لماذا ذكرت أقالي بالبيز فروة إيتا من إسي حجي أخينا عادة جهري خمتي أخينا زي وه نعادة لماذا وأمونا عنا يمسانا نعمي ناوينا نخيز لنا وه أنا علي نقدر سرح قول عيسرح وه نمسينا نكبر سألك زينا يتقاتل لنا وه ما سهلة يا غير ما غير له انت يورا يلو يمسانا زغي دحان ودك أنا جا خيتا لو غزنا يا باي غزا يا حسين غزا وي ممسنا زغي مذكرت حج بز خيره ما انت كنت عامل فيك كده هيدو نحن ها انت خمس خونات نداوي تاع بز خيره بقى اوه سهل قولي قال خويا لا مالك خيره لنا خركبا خيره لنا تو يا ابيك حسبه اخترك يا حسلا بعد نحن ما استكف صحانو حسين انبر محمد انا خركبكم يده هاجري عايز ودي اخي دالكم دغوبري فلتني تمسي هاري هاتا بيبي بيبي اسكو جهان عاد ود بسعبو كدي لحد خان تصير ماني ما هدري انا عاد جهزوت العلم ما عسى دار قبر ما جمرت انا بكم زبول نتا انت حنا بي لخرج رقبل سبت انت مجي متحاسب انه يمكن يزلك هذا لو اما انا بكم زبول نتا قد بجهز ما نسعبه اسكتنا شيطان اللي يودو سالم هكاي انت حاسب كان على مسدوي لك كان معزاك دول صحافه عاتي تلاقي تمت نحالك ما تذكرت انا بقى لبا لا تهوطت كي تصنحت ما تمسك هاي دانا يقعنا يمثلني دحان يا بل دحانينا نبا ادوي لا تلو افتخبها بمخازين النخرة خوبة قاطرة نعوك تركبي لعيك خيد الله نسوها عند الرحان ديها كم معزاك عند السجديسكا تدول نحن على مش مهدري نرى خلنا نبتخل باب غزاو تخلو في وطحنا فيه حادة قول عادة خذو مذكرتها تقوطي على زي تقويني راي لنا مو مهدري خاسي إبوها قال لنا قرابل إسيا خايفة تقومي لي مهدري رسي إبوها أوه أنا جاكا نعرى من قوليك أغفنا ليو أوه ملويخ اسمه الودي اسمه الآن
مزكر تعال زغلوس كي قربا زغلوس تخوينا تعال عليهم تحتتي سنك خايو ايتا تغسيلو سمار طحلو استودم استودم زموتم سمتر انت لك حجنا بزلمص يا كروما شغل اب سغاو مزراب ترغم زلو نغير ايكون انت متي ميساز بالكو اتحقق هذا يسمعو ها ما هدره مالتكو كاب نفسان لعلي التفقرو ها نسمتان هيواتن سنز بجوات اب غزي حنا ما راح يحوا زخده اب قبانا بحزنا نحقو يوا استشرب حلنا على الوسي حج ولدي تبلت سمع زبرك دي مسيلو اما يلن دحان دحان حج تزاريبكي تزاريبكي دم صلوت يبلون حج مزرابو وحج مسكده ما قد وحج مطراق مالتي تزبحالكا مذكر تايلاتا تتسوق رواسي دحر دقم ما هدر زبحال ابي هوتنا مصنا الى حسبني نغدا ده هي تقول عن البر نغدا عنا نغيد دحر اي تحرم حقي برئسها تقبل كان باقراي توص حق انك خمس حقك بتعد على زول الجزينه وحيكون تعال يا اخي تعني بجي خايلك قطع بجي خطا نبي سمعنا نبي انا قلنا خوينا خنتها تخفل سلس دول اخي بجي خايت سقوقني حنسى امسا اخصنا واتخ انك دفريق يا انا خبان بالله خوينا بزريك يا اخي دمك اخي با عندي خاطر نقاديها ما ذكرتها قولي حسبك تزرر من فقدني يا اخي فقدني كنت مساء يزرر زلو واي حكومه بغزا غزا الامر حكومه تودينا نمو غانو من يغا ما هدر بحال ابو انا ما ذكرتها اتاتهم عطور لنا نمو نقول لنا هنا ما ذكرت حنت قال كم تفطرسي انا يبو انا يبو انا بقول حنقول لنا تنوتنا ايه تغرفنا ذكرت أقولي كم تصدر يا عينة أبو خلالك بجاخي حنت عدلها بني ما دارة تتعام رأيك يا خا لبي بحزن مسمرة فوق أو بيت السبي مستقوى حقو حجنا يا أبو نتك دي تخاخ سكم ممسعك تتعام حزين لك أنت حجو قرنا حقا لي مذكرت أقولي عدل تهيبكني كل سولي ذا لخا ما لقالك فتني بجاخي بعنف قبناتي زقلت أعزل لغو فطوري كم زر حنساب كنا برافقد لي بجاري قول لا ريك مكن حسب افكر لي اي سمعكاني كم سبب ترى بتخك الهوتك ما رحت لخونك كنت قابل بذوقك حجر ما خبعاني راح اقلي بجاري راح اقلي اوف بقى شنو مجرى شي عمل سري تعال هما اصل زلك حج دقسي تعرفي تبخ ملسكي دحنا تملس انا كنت ابي اصاني كلخو راح اروح كان تشرب كان ذكرتاي حجر انت قالك كنت فتن على خا نعيكو عبون بعج عايز يكون بمرج عايو سلازل ما لتم هزانتي كل اخرى حريح ان استشرب ولاد زي كونه نتا ما عاد زكتا تلنز نبره ما عرف سبيز غبرني ما منفس ولاد يز مرض بصم تتطوع كون سخف زبني كونه نع خان تحما قبر خان قد قمي اسرع عامت على حبل كبيرك بي دحان الزبلي زلقي جيجا مخانو
حنت ما علت خردك كتفلت جن فتي خد صليقي أنا أجاوب بوي أنا إيه بوي نظرت إيه مو نظرت أبي تفلت من أنت وابري من كسر الوابري مساي متى سلتا قبل سند ما بغمر سغيلة من يخان سغا يا نقول أنا ربع حلبة تحكانا بيجخا من مخان كات راح نقرني نبي بال نسار ما ولا ريتا نبي نبودي هلا نبودي رسي خان ديتا وي أنا ما أدرى أني واي نبي أبو هاي نحن نركبه وذا نحب أزال ما دربي خيطة أنا مزوزول حبرة السب تتقري فقنا برزيك الفطري أنا ذاك إيد نابرين زحزح حبيلت زور موقو سبي أنا نعقاتكم أبو خون زيك الحمى سبي أنا سعر ذاكم أبو خونكم أيكلمي نمودي نعقان نمزكر سنة وحنت على زر أين فتاري كرص عني سلزدلي سلزي أمونقوكم زخونا عينت نقر تزي تفتيرو مزكرت حفتخي نسخة كاب قدامي تستبيتي تولد كولاري تكون كلها سواء كاب قدامي تستبيتي تولد تقواريا سلزي خبتيكم وحماتيكم سلزي أنا نعاخاتكم أبو خون زي كل حمق فترتي تحر دقي ما بلعلم مريت هكي سرخ منهم يخم كاب عينكم تخوي لغت أفعالكم من حدرة حدرة بمذكرة حفتخة دك سبات عبزا مريت زرقو يمزح صوغ بحال حق قوات خوني قويتا مغطع تاقا خبدو كفتنكا تدليو زي زرقا يون لكا يحفسكا يو انا دهر نويح نا هيوات كلبت بتن قل تمتأ من قعزو تقو عيزي عب بينو مريت زرقكم فربركي زخونو دك اي ترنيفي دهر دقي موت كم عدام كبل زح صبكو دك ايكن بب من قدوم تلاليوم عب حدا قزا أب حدا مدك أسيت أرني فهمت أني همني ويقود أمون قوم زخونة تطهو جيغا تفتي متخينو أكلتي عالم نفسي عيك قصنني حونتهم عكيبهم تلوغن دهر دقيم أنا ندقما يكفال عليهم زغل أنكفاتهم كن إلا ترحيز لنا بكا نسخوني زخوف لهم فرز عماي ويقود لما ذكرت أقوالو خناد خبرسي نزق وبطل ولادو نبرة خبو أنت عشان بترسنا خديرة زين كم بقى زعجرة تباتينهم عقلت أهواز صفو ولادو سي سأري بذوق الحياة خلو بلو زم ذكي بقى بقوم قاعد خشعي كحب سنة يزقون بقى تبع إركم مر عند رعن جيركم أول لاد بتحكم جيركم تطقون استعدام غيرنا هنا أنا تصبح ما هدر خروج بقى نسخاتكم قاعد تصبح عندي لكم كيركم نأتوا سؤال يرخبو تلازمنا حدا معلم خن قبل لينا يا ريت هتوصلي بتزلاقكم من مسرت تولوقيك في السماء كالك بفقر عسدي عبيدك أتواي كالك بنصار عني بفقر الساز الله مو حجي تأخذ بلنز الله بتون كل زي كنا بغن عنا قربا مريزة نصاب نزلنا عند غربتني أنا بتون كل يمسك قربا يدلخ ما ذكرت أنت تقبل عني نزل على مساقنا بريز دلي سلز زعلوا فتكون تقبل تتحن قطع أما قربنا حساب كات غير عيسى بوقان سلام الله كابزون كلهم صراحة نيا تات نزتك لكو نم ذكرت قالي تبكي لكو بقول لنا قاب تبايكا صراحة مريض الأقوها ما أنا يدلون بتون كل زي كنا بقى نعنا آخر أخبار زدلي سلزي
مذكرتها خمسة انت تقبلها عن تصبق انت زي تقبلت مما بس كنت بقول لي دلهم حلفاتها تالي له حلناك شيء تايدا لنا سلام عليك مذكرتها قالي حنتن وراسيتين سخد مع عمام كام سود أخا مساء مرعي بس قار وسخ قبر لكم كو حسابي ردان ماني كاركن حسابي كير الله حلنيت قبر مو مود أنا قتل مني ماني كاركن بك أبي الدكي تصويعكمني أتا بك خلوك هيدا خد قبلها مكني تنقل خلق ملايس بلتريها نزمسكي من سيون أفتو بك تخبالي حيجر تاتريها أتا قد حسن أبزو أفزي تاعت قبل مسيقى أبزي تفتو قداي إدكا حيجر أتو كي يدون قلن شرحاني وطاكا لقداي كي لوكاي سمع سمع أتا نمزكر تقولي كما هذا عينت أبو ولاده خونه ده عن الصاي سكف مزكر تقولي بسقط قبيلاتنيا وإلى غصرة نسائي موتا بسلام كتمر ترى وينا أنا نسخن كنا لا ترى إذا لنا نسخن هذا علي النمبر أنا سأليني وتا لي خط أوفيس وتا أنا لكارك سبات كابت بوصبو قبلنا بهما قبلنا نطوع عباي بزه اوه ولودي بده حريت عنكم انا بس فصمكو قبلني مغص عديك قبل كيدلخ نسخهم عالمكم رايو انت انا كن من مارس لزي قباني تشاوي ليا لهون عالم تشاو عالم تشاو